سلامتی مہرواناں۔ فائنلی، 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 منا رست فلم لال سنگھ چڈھا، عامر خان ءِ۔ من چارے تو مرچی گپ جنے فلم لال سنگھ چڈھا ءِ سرا۔ چو کہ گوشگیں لال سنگھ چڈھا یک ہالی ووڈ فلم فارسٹ گمپ ءِ یک ریمیک ءِ۔ تو فارسٹ گمپ فلم ءَ کستیں تقریباً شش پنچ رندا آسکر ایوارڈ برتا۔ چونکہ من فارسٹ گمپ فلم نہ چارتا تو ما آئی سرا گپ جنگ ہم نہ لوٹاں۔ ٹام سرے کستے فلم ءِ۔ تو یقیناً ٹام یک انتہائی خوبصورت آرٹسٹ ءِ، آئی فلم ءِ ضرور شر بیت، بلے من نہ چارتا۔ مرچی ما گپ جنے فلم لال سنگھ چڈھا ءِ سرا۔ انچو گوشاں بلوچی تا، نا تئی قصہ ءِ سر ءِ، نا تئی قصہ ءِ پاد ءِ۔ اے گپ ءَ جننت، بلے اے فلم ءِ چارگ ءَ پد من ہمے محسوس بیتا۔ عامر خان مسٹر پرفیکٹ، سکیں لاجوابیں آرٹسٹ ءِ، سکیں خوبصورتیں آرٹسٹ ءِ، ہمینچو کار کتا، کمال کتا۔ ایشی گپ ءِ گوشگ ءِ ضرورت نہیں۔ بلے بدنصیبی ءَ اے فلم ءِ تہا ما عامر خان ءِ اے وڑیں پرفارمنس نہیں تا، اور نہ کہ فلم ءِ جند منا دوست بیتا۔ فلم مطلب اش کہ بالکل سوچ ءَ وسیع ایں، سوچ ءَ ڈن ایں۔ اسٹارٹنگ بیت یک مور پٹے، یک پٹے بال، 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 جنی آدم نشتہ، جنی آدم عامر خان ءِ بزاں کہ لال ءِ گپ ءِ گوشدارگ ءَ تیار نہ، آ وسر وت قسمتی اسٹوری ءَ بیان کنگ شروع کو، قصہ فلیش بیک ءَ روت۔ قصہ کہ فلیش بیک ءَ روت، عامر خان ءِ بزاں لال ءِ کسانیں پیش دارگ بی، اے گونڈو ءَ سک باز شوق ایکٹنگ کتا۔ من ءَ اے گونڈو ایکٹنگ سک باز دوست بیتگاں۔ چونکہ پادا لنگ ءِ، دوئیں پادا معذور ءِ، مات چشی ہما قصہ آسنی روڈ پادا دنت، نقلی بوٹ پادا دنت تاکہ من چک روگ ءِ کوشش تا بکنت۔ رو اسکول ءَ ہچ گونڈو اشی وت کشا نندگا نیلی۔ من نہ زاناں چیا اشی نیلا۔ اے گونڈو پرابلم چی ایں؟ اے ریش و نہ ایں، پادا معذور ایں۔ تو ہمدا کسے یک جنکے روپا، بزاں کہ کرینہ کپور، کسانیں آبی، ایشی وت کرا نندگا کلیت ایں۔ تو ادا چہ اشانی لو محبت شروع بیت ایں۔ رائٹر یا کہ ڈائریکٹر کجام سنچا ادا محبت زرتا، اے عمرا گونڈو کہ اسکول ءَ، اے عمرا عامر خان بزاں لال کستے روپا بزاں کرینہ پرپوز کن، "Will you marry me?" اے عمرا گونڈو زان will you میری چی اے یا کہ سیر چی اے؟ من نزاناں کجام سرسے فلم تو ڈائیلاگ ما کنگ بیتا یا قصہ گوشگ بیتا، بلے خیر، تو قصہ رواں بی دیما ہمے دوئیں گونڈو آں۔ اور یک روچے لاتے بچک کئے تو عامر خان ءَ بزاں کہ لال ءَ راہ ءِ نیما چڑیننت، ایشی دمبا کپا جنگ ءِ کوشش تا کننت۔ تو روپا بزاں کرینہ کپور عامر خان ءَ بزاں کہ لال ءَ گوشیت، "لال بھاگ، لال بھاگ۔" لال بھاگگ شروع کن، بزاں تچگ شروع کن، تچگ، تچگ توکا انچو تچیت کہ ایشی پاد ہمے بستگیں بوٹ درکاینت، لنگیں بچک تچگ شروع بی۔ من نزاناں اے کجام سنچا ڈائریکٹر ادا زرتا۔ دو گونڈو دمبا کپی، آ گونڈو چیا عامر خان دمبا کپتگاں، چیا لال دمبا کپتگاں، کس نزان۔ عامر خان تچی و قدرتی پاد شر باں۔ انچو تچی، انچو تچی، تچگ، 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 قصہ تک رو مزنی سر بی۔ و یونیورسٹی لائف، کالج لائف ءَ سر بی، و ہمے تچک پائدہ داں، عامر خان بزاں لال یک ریسرے جوڑ بی، تچوکے جوڑ بی، کالج تا ٹاپر بی، ہر کس تچ گوشی بیا بتچ، ون نمبر در کیت۔ مطلب یکی گونڈون دمبا کپگا، واہ بھئی، جادو ایں دا۔ فلم لال سنگھ چڈھا تا شاہ رخ خان ہم گون ایں گو۔ او، شاہ رخ خان ہم گون ایں، 5 یا 6 سیکنڈ کریکٹر۔ من نزاناں ادا شاہ رخ خان ءِ فلم ءِ تہا زیرگ ءِ چی ضرورت بیتا، آئی کردار چی بیتا، آئی کار چی بیتا، منی سمجھ آئیگا نہیں۔ دومی نیما ای ڈائریکٹر ءَ عامر خان بزاں لال یک انچیں کسے ابنارمل گونڈو پیش کتا، و شریں کریکٹر ءَ شر کنگا ایں، بلے انچو بے عقل و ابنارمل چوک نہ باں کہ فلم ءِ تہا پیش دارگ بیتا۔ چونکہ کالج لائف ءَ روپا اور کستے لال دوئیں وانگ ءَ تو ریسر ءِ تچوکے تچی میدان ءِ توکا عامر خان۔ تو یک روچے دروازگ وارڈن دروازگ ٹکی عامر خان شی درا بے ڈنا ریس شروع ہے، عامر خان شی من نیا ڈنا ملیریا ہے۔ تو اے سجی مردم حیران با کہ ملیریا چی ہے، بزاں مات کوچگا چے فون کا کہ ڈنا ملیریا ہے، ملیریا مطلب ہے ڈنا حالات خراب ہیں۔ یعنی یک چوکے کہ انچو بے عقل ہے، انچو بیوقوف ہے، گڑا آ کالج ءَ چون اتکا ایڈمیشن ءَ رستا؟ آ کہ انچو بے عقل ہے، انگت جنگ و ملیریا پرکا نہ با، گڑا آ کالج ءَ چون اتکا رستا؟ تو اے درائیں چیز ما چارتگاں، اے فلم منی سمجھ آئے گا نہیں، اگر شمے سمجھا کسی کہ وہ ضرور بچارتے۔ اور دومی نیما ساؤتھ انڈین سپر اسٹار اے فلم تا گونیں گو ناگا چیتنیا۔ سکی شوقیں آرٹسٹ ہے، آئی باز کار ما چارتا۔ بلے اے فلم تا چیا زیرگ بیتا؟ اے درائیں سوال ہاں۔ فلم ایشی کارست کہ بندات بی، ایشی کردار کہ بندات بی، تو چڈی تعریف ہے۔ منی پتا بھی چڈی بنائیتا، منی پیرکا بھی چڈی بنائیتا، منا بھی چڈی گونے، من بھی تئی واسطہ چڈی بنائینا۔ اے شوقیں چڈی ہے، اے دراجیں چڈی ہے، اے پتنیں چڈی ہے، اے پرائیں چڈی ہے۔ تو من حیران آں، انچکیں بلائیں اسٹار اے فلم تا ایوک چڈی ایڈورٹائز واسطہ زرتا۔ ادا چہ ہمے فلم منی سمجھا آئیگا نہیں۔ گپ جنے فلم ءِ میوزک سرا۔ اگاں فلم لال سنگھ چڈھا ءِ تہا چیزے منا دوست بیتا، گڑا فلم ءِ میوزک ایں، لاجواب ایں، سکیں خوبصورت میوزک ایں، ترا سکون دا، گوش دارگ ءَ مزہ کئے۔ ادروائز اسٹوری منا ہچ دوست نہ بیت، تو ایکٹنگ بھی منا سک باز، مطلب، من نراش بیتاں کلندین والے نیگا، منا فلم ہچ وڑا دوست نہ بیت، ایکٹنگ دوست نہ بیت۔ او کرینہ کپور فلم تا بیگ نہ بیگ مانا یکیں۔ اور عامر خان سکیں خوبصورت آرٹسٹ ہے، بلے ادا ای ما شریں وڑے ایکٹنگ گندگا نیا۔ باز باز جگہ اوور بئیگا ہے، باز باز جگہ درائیگا ہے۔ تو کل ملا کے فلم منا دوست نہ بیت۔ شما کسے چاری فلم انی یوٹیوب بھی اویلیبل ہے اور نیٹ فلکس ریلیز کتا۔ سلامت۔